ہاں جی، کیا حال ہے جی؟ اے صبح صبح جیہڑا نا اساں ہن اج آملٹ بنائی رہے ہاں۔ چار انڈے گھندے نے جی، اے پنج چھ اساں گرین تے سوئیاں مرچاں گھندیاں نے، دیسی گھی پانا نے، تے نمک پانا نے، تے ہلدی پانی نے، تے اس تو بعد آملٹ بنانا، تے پھر اساں کھانا۔ دیسی گھیو پایا جی، ہن دیسی گھیو گل رہیا نے۔ اے دیکھ لو۔ اے جی ہن اساں نمک پا رہے نے۔ نمک پاؤ تے اس کی ہلاؤ۔ چار انڈے جی، اے پے گئے نے۔ ہن انہاں کی اساں مکس کرن لگے نے۔ اس طریقے نال بناسو، بہت ہی اچھا ہونا نے۔ ہاں، طریقے تو ہور بھی ہے، لیکن میرا طریقہ اے ہے۔ یہ اساں ہلدی مکسر بائی رہے نے۔ ہاں، اے پے گئی۔ تو ہن اساں مرچاں پان لگے نے۔ انہاں کی پھر کرو مکس۔ بس صحیح مکس ہوئی جائے، سمجھو تساں نا آملٹ ادھا ریڈی ہوئی گیا۔ تے خالی ہن اس کی بنانا، تے اس تو بعد کھانا۔ تیل گرم ہوئی گیا نے، ہن اساں اسی انڈا سٹن لگے نے۔ بڑا پیارا بننا جی، اس طرح بناسو نا، کھاؤ، انجوائے کرو۔ تکو جی، ہن اے ریڈی ہونا پیا نے، اک سائیڈ تو ریڈی ہوئی چکیا۔ تے ہن بس کوئی منٹ 2 منٹ لگسن، انشاءاللہ اے ادھروں ریڈی ہوسی۔ اے ہن ریڈی آ، کھانے واسطے تیار ہے۔ اس کی کھاؤ، انجوائے کرو، لائک کرو، شیئر کرو۔ شکریہ۔ اے ہن تیار آ جی۔ ہن اس نے اساں کالے مرچ بروری رہے نے، انہاں نال ٹیسٹ جیہڑی آ ہور ودھی جانی۔ تے اے کھاؤ، انجوائے کرو تے شیئر کرو۔ اے روٹی ہے جی، اس نے وچ چار آٹے مکس کیتے ہوئے۔ جنہاں بندے کی شوگر ہے، او اے روٹی کھان، تے اے ناشتہ کرن، اک روٹی صبح کھان، اک شام نو کھان، تے شوگر کنٹرول وچ رہسی۔ اے کھاؤ، انجوائے کرو، اپنی شوگر وی کنٹرول کرو، شیئر کرو، فارورڈ کرو۔